سان وڃئي ٿو ڪلو. بابا انڊيا جي ڊرامن اسان جو معاشرو ئي خراب ڪري ڇڏيو آ. انڊيا جا ڊراما ڏسي ڇوڪريون ڇتيون ٿي پيون آهن. بابا موبائل به ملڪ کي خراب ڪري ڇڏيو آ. بابا ڇوري وئي هلي چگهه سان. مٺل جيل اسان ڪاٽيا. بابا اها ڪني آڱر وڍي ولي آ. واهه ري بابل ولو تنهنجو ٺڳ آ. بلڪل صحيح ٿو چئين بابل سائين. منهنجي بابل سان جيڪا ناانصافي ٿي آ نه ان جو حساب ڪلوء کي ڏيڻو پوندو. ڀاڄوڪڙ ڇوڪري جي ڪري عزت وارن جا پٽڪا ڌوڙ ٿيا آهن. بي شرم بي حيا ڇوڪري راڄ جي عزت ڌوڙ ڪري ڇڏي. ڇڏ مون کي. اڙي ڪني ڇوريء جي ڪري مڙس ٿو مارين. خون ٿي پوندو هروڀرو. هٿ ڪر هٽ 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 پوء پوء ڇڏيس ڇڏ لالو ڇڏيس مري ويندو مردار بي حيا مري ويندو ڇڏيس بابا هٿ ڪڍيس. لڙي بندوق تنهنجو ٺڪ آ. وڙهن هي پيا بابل سان منهنجو پيو وڃي. اها ڪني مڇي سڄو درياء خراب ڪندي بابا. انهي ڇوريء کي هن ڳوٺ ۾ هرگز رهڻ ڪونه ڏبو، ڪونه ڏبو رهڻ ان کي. بلڪل بابل بلڪل. بلڪل. صبح جي سج ۾ اها ڇوڪري هن ڳوٺ ۾ نه هوندي. هاڻي اهو فيصلو سيٺ ڌنو ڪندو. ها. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.